موسم کیویں بݨیا کھڑے، وی آئی پی ہے یا کینا؟ خوبصورت بݨیا۔ بارش انجوائے کیتی ہے کینا؟ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد انعام، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل انعام معروف آفیشل۔ تاں ویور، تہاکوں welcome تھی ڳیا ساݙے ہک ٻئے نویں ولاگ ہے۔ تاں اساں ہݨ ویندے پئے سے فیروزہ، اتھاں تھوڑا بہت کم ہے پیا تے اتھیں ڄل تے تہاکوں ݙسوں۔ فائنلی ویور، اساں ہݨ فیروزہ شہر وچ پہنچ ڳئے سے۔ ماشاءاللہ، اے ساری بارش تھی پئی ہے، گپڑ ہے۔ اساں اتھاں کم آئے سے، اتھوں بورڈ چاوݨا ہئی، تاں اے دکان ہے۔ بندے آکھنے نے فلیکس تے مہر چاوݨ، جیڑھا ایم ایس عبداللہ والا کمپنی دا۔ جی۔ تاں ویور، اساں ہݨ اتھاں آئے سے، پینا فلیکس چاوݨا ہئی تے اے مہر چاوݨی ہے ہک۔ تے جیویں کہ تہاکوں اے نظر دا پیا ہوسے، پینا فلیکس چاوݨا ہے سے تے ہک اے مہر چاوݨا ہے سے۔ تاں پینا فلیکس کینی بݨیا پیا، او آکھے سویرے چا ونڄی جو۔ تاں ہݨ اساں اے مہر چاتی ویندوں۔ تاں ہݨ واپس ویندے پئے سے۔ بارش چیک کرو جی، ایویں لڳدا جیویں بارش ہݨ آئی سامݨے۔ ہݨ میں گھر پڄ ڳیاں تے ماحول توں چیک کرو، ماشاءاللہ کتنا خوبصورت بݨیا کھڑے۔ میں چھت تے آیا کھڑا تے ݙیکھو کتنا خوبصورت ماحول بݨیا کھڑے، وی آئی پی۔ ساݙا چک کتنا خوبصورت لڳدا پئے بارش دے ٹائم۔ ویور، فیروزہ آوݨ توں بعد میں گھر آیا تے گھر تازی، گھر آ تے پڄاں جیویں کہ اتھاں بارش شروع تھی ڳئی ہے۔ تاں میں گھر کھڑا ہم تے ابو جان آکھے ونڄ کار کھڑی ہئی، او پہلے اتھاں پودے تلے کھڑی ہئی۔ تاں ابو جان آکھے ونڄ او کار کوں کڈھ تے اتھوں پودے تلوں کڈھ تے اتھاں سائیڈ تے کھڑا، تاکہ اتھاں پودیاں دی کوئی لڑی وغیرہ ڈھاوے تے کار دے اُتے نہ ڈھہ ونڄے، نقصان نہ تھی ونڄے ہوا دی وجہ توں نا، اندھاری دی وجہ توں اتوں کوئی پودا نہ ڈھہ ونڄے تے کار دے اُتے تاں نقصان نہ تھیوے۔ ہیں وجہ توں ابو جان آکھن کار کوں اتھاں کھڑا۔ تاں میں ہݨ کار کوں اتھاں کھڑائی، ہوں ٹائم بارش تھوڑی گھٹ ہئی، تاں ہݨ کافی بارش تیز تھی ڳئی ہے۔ تاں ہݨ میں ٻاہر کیویں نکلاں؟ اے ݙیکھو پاݨی پاݨی ہے سارا، اے ݙیکھو اُتے بارش چلدی کھڑی ہے فل تیز۔ اے ݙیکھو آواز تہاکوں آمدی پئی ہوسے کتنی تیز چلدی کھڑی ہے، سارا پاݨی ہے بارش دا۔ میں اتھاں کار ہے ٻیٹھا ہم، تھوڑی بارش ہلکی ہلکی تھی ہے، تاں ولا اتھوں میں آ ڳیا۔ تے اتھاں بارش ہلکی ہلکی اڄاں وی چلدی کھڑی ہے۔ ݙیکھو میرے کپڑے پسدے پئے ہوسن۔ تے تہاکوں آواز وی تھوڑی تھوڑی آمدی پئی ہوسے بارش دی، تے لیکن نظر کینا آمدی پئی ہوسے کیونکہ کیمرے چ کینا نظر سے۔ تاں میں ہݨ چھت تے آ ڳیا گھر دے۔ تاں موسم چیک کرو، ماشاءاللہ کتنا خوبصورت بݨیا کھڑے۔ بارش چلدی پئی ہے، ہلکی ہلکی ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی ہے، ماشاءاللہ وی آئی پی ماحول بݨیا کھڑے۔ پر اے ݙیکھو سارا اُتے بادل بلیک، کالے کالے سارے بادل ہن۔ اے چیک کرو کتنا پیارا موسم بݨیا کھڑے۔ اُتے بارش چلدی کھڑی ہے، اے ݙیکھو، اے بارش چلدی پئی ہے۔ میں کپڑے سارے پس ڳئے، تاں اے ڳویں وغیرہ ݙوہیندے پئن، بارش دے وچ ڳویں دا کھیر کڈھیندے پئن۔ تاں میں کہیا کہ اے کھیر چا ونڄ گھر، تاں میں ہݨ گھر کھیر چا وینداں۔ بارش چلدی پئی ہے اڄاں تک وی، تے تقریباً 45 منٹ توں زیادہ تھی ڳئے نا، اڄاں تک بارش چلدی پئی ہے۔ اے سارا پاݨی چلدا پیا، ݙیکھو کافی بارش تھی ہے ماشاءاللہ۔ کپڑے وغیرہ سارے پس ڳئے، تاں بارش ماشاءاللہ کافی انجوائے کیتے۔ تاں اڄاں تک وی بارش چلدی پئی ہے، لیکن زیادہ نہیں چلدی پئی، لیکن چلدی پئی ہے، تھوڑی تھوڑی چلدی پئی ہے۔ اے ݙیکھو، انہیں کوں میرے کوں لڳدا ہے سردی لڳی کھڑی ہے ٻکریاں کوں۔ سارے کمنٹ کر تے ݙسو کہ کتھاں کتھاں بارش تھیندی پئی ہے۔ ساݙے پاسے تاں ماشاءاللہ کافی بارش تھی ہے، تے توں ہی کمنٹ کر تے ݙسو کتنی بارش تھی ہے تے کیڑھے علاقے تھی ہے بارش۔ ماشاءاللہ کار ساری دھویج ڳئی ہے، پہلے اتھاں کھڑی ہے تے ہݨ اتھاں ٻاہر کڈھ تے میں اڳے کھڑا ڳیا۔ تے ہݨ ݙیکھو کیویں وی آئی پی لڳدی پئی ہے۔ میں کپڑے وغیرہ چینج کر تے آ ڳیا ہݨ واپس۔ تے میں پہلے کپڑے ݙوجھے پاتی ودم تے ہݨ ہک میرے کوں سردی لڳدی پئی ہے، تے کیونکہ ٹھنڈا موسم بݨیا کھڑے تے ٹھنڈے کپڑے پسے کھڑے ہن۔ تے ہݨ میں ݙوجھے کپڑے اے چینج کر گھدن، سکے کپڑے پا گھدن۔ پر میں ہݨ چھتری وغیرہ چا تے آ ڳیا۔ اے ݙیکھو چھتری ماشاءاللہ، کیونکہ اتے ہلکی ہلکی اڄاں وی بارش چلدی پئی ہے، تاں میں چھتری چا گھدی تاکہ میرے کپڑے نہ پس ونڄن۔ ایں وجہ توں میں چھتری چا تے آ ڳیا۔ تے اے ݙیکھو اے موسم کتنا پیارا موسم بݨیا کھڑے، سارا پاݨی ہے۔ غلام رسول بھرا وی آ ڳئے ماشاءاللہ۔ اے ݙیکھو اے گپڑ ساری پاݨی بارش ہے پئی۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح؟ کیویں؟ ٻیا ݙینہہ سارا کتھاں رہ ڳئے؟ تاں ویور، اے ݙینہہ سارا اڄ میکوں ظاہر کائنی تھیا، پتہ نہیں کتھاں، کیڑھی کھاݙے پیا رہ ڳئے ہوئے۔ دوائی گھنݨ ڳیا۔ دوائی گھنݨ ڳیا میں؟ کیا تھی ڳئے؟ بخار آ ڳیا۔ بخار آ ڳیا سائیں جوان کوں، تاں اے دوائی گھنݨ ڳیا ہئی، ایں وجہ توں میکوں ݙس تے نہیں ڳیا۔ موسم کیویں بݨیا کھڑے، وی آئی پی ہے یا کائنا؟ خوبصورت بݨیا۔ بارش انجوائے کیتی ہے کائنا؟ تے ولاگ اتھے اینڈ کریندوں۔ تو امید ہے کہ تہاکوں